بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جئیں ساݙا چینل اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا، پہلو ونڄ کے سبسکرائب کر گھنے تے گھنٹی دے نشان کوں آل تے پریس کرے تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے۔ تے ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ ہݨ کریندے پئے ویڈیو شروع۔ اڄ میں کھاد سٹݨ آیا تاں میں تہاکوں ماحول شیئر کروں۔ ݙیکھو، پہلی دفعہ کھاد سٹیندا پیا میں۔ تہاکوں ݙکھلیندا ہیں کیویں سٹیندے سے۔ ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ولا سبسکرائب نہ کرائے۔ اے تھوڑی جئی کھاد ہے۔ اے یا سٹینے میں گھاہ اچ۔ اے ذرا گھاہ ݙسدا پئے ایندے اچ۔ پیتا پئے اڄ۔ میں کہ کھاد سٹوں چا۔ وت جلدی تھی آسی۔ ٻئی جیسے تھیسی ہوندا ہی سٹیسوں۔ اے کپڑے ݙیہدے پئے چکڑ، میں کہ لمبیاں ویسن، بھا لا، گھا لے کپڑے پئی ودھاویں۔ تے کھاد ہݨ ایندے سٹیندے ہیں، تھوڑی تھوڑی سٹیندے سے۔ اے ݙے بھورے بڑھیا پئے۔ رومال ہی خراب تھی ڳئے۔ فائنلی جناب، اساں اتھاں سٹ گھدی ہے کھاد۔ نہ پچھو لیکھے، ایدے پہ ہتھ ہے۔ اے رتیاں جئیں تھی ڳئن، پتہ کیوں؟ سڑن مچی ہوندی ہے۔ بھائی ہݨ تھوڑی جئی بچی پئی، او کتھے سٹیندے ہیں۔ ہائے وئے، ہائے وئے۔ ݙیہدے پئے کیہاں ماحول ہے۔ ایں گھاہ سٹی سے، ݙیہدے پئے ذرا گھاہ۔ ہم نے یہاں پر کھاد سٹ لی ہے اور ہاں، تھوڑی سی بچ گئی ہے، اس کا پتہ نہیں کیا کرتے ہیں اردو۔ ایں گھاہ سٹی سے، چھوٹا موٹا ہے۔ سکوٹری ساݙی ہک کھڑی ہے، ݙیہدے پئے۔ سکوٹری ساݙی اتھاں کھڑی ہے بھائی۔ ݙیہدے پئے۔ سکوٹری ساݙی کھڑی ہے اتھاں۔ سکوٹری ساݙی اتھاں کھڑی ہے۔ تاں ݙکھلیندے پئے کھاد کتنی بچی ہے، اتنی کھاد بچ ڳئی ہے۔ ایݙے پئے، اے ہݨ ایندا پتہ نہیں کیا کرݨا ہے۔ اتھیں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ میں امید کرینداں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو تے۔ اوتے تاݨی ݙیو ساکوں اجازت۔